With the blessings of Allah, we were moving deep down into the steppes where there is full life. It was a long way crossing the plains where there is water, valleys, and homeland, which we wish to be developed in all its terrains. The resources that exist in the far end of West Kordofan State depends on primitive methods and tough and difficult styles to extract them. Westward and southward are interwind villages, the only ones that survive so that they can satisfy their thirst and the thirst of their livestock. يعني المنطقة اللي لحد ما نجيب نجيبها للشرب يمكن نجيبها في الشارع ده تتكسر تجيب واحدة يلقوا لك بعدك تجيبها بعدك تجي تلقى الناس البيت عطشانين راجين الموية يعني الأطفال وسخاني منتظرين عشان يجيبوا لهم الموية فده كلها صعوبات يعني كنا بنواجهها نقوم من الصباح يعني قبل شروق الشمس مع الأذان الأول الناس يقوموا في الصلاة الأم ولا الأب يجوا يصحوك عشان تمشي تشيد حمارك نمشي للموية نمشي مخشمين نمشي شقليب بعض الأحيان ما نلقى موية في مخشمين نمشي لحد حمير حمير يمكن 4 ساعات بالدوام لحد ما نمشي نجيب الموية الموية لما تجيبها في الجركانات هي بتغلي كأنها قاعدة في النار لكن زمان العطش قتل فينا هنا العطش ذاته قتل أنا ذاتي والذي زاد العطش قتله ما في الحتة دي ذاته أي ما نمشي من الأوان دي لما لا باكر ظهر حتى بنجي نمشي قدام نبيت وسط وباكر نوصل وبنملأ وبنجو نملأ وبنجو لأيامنا خلاص ما ربيناهم كيف In the countryside, villages are different in terrains, but are similar in needs. What is important is water, regardless of its color or taste. The boys get water from this pool, while their mates dive in with their feet into it. The water shared by animals and humans and transported by these animals usually causes many health risks. أبهاتنا زمان بيمشوا برضو القضية بالجمال باخذوا اليوم واليوم الثاني اليوم الثالث حتى بجيبوا لنا الموية ونحن كنا صغار الموية بصرفوها لنا صرف الولد ما بخلوه يمشي يحلق في بطن الليلة كثير عشان يعطش أمكم عندها حاجة بقولها برمة يعني حتى بقولوا لها زير البرمة دي بيدفنوها في الأرض وبكبوا فيها الموية عشان الإيال ما يلقوها وبخطوها لها بطبق طبق بكبوا فوق تراب من فوق عشان الولد ما يعرف لما الولد يعطش تجي الأم براها بترفع الطبق ده لفوق بتحوله تخرف الموية بتزقي ولدها Suffering in the early morning disturbed Amina, who was 10 years old. This suffering has been undergoing since long years and kills souls in their way, a mile away, to the only and far away water well there. Innocence is seen in her features, with the simplicity of what she wears. Twice a day, Amina comes here to fetch water to satisfy her family's thirst and the thirst of her grandmother as well. Amina complained from the far distance and her intermittent education, although she's still in first level. She mildly treats her pet donkey, fills her vessels, then calls her friends to help her loading them. And with monotonous steps, she begins her long journey home, where she needs 2 hours to reach it. Like Amina, Tamadur and Abdul Karim with his bike and others who bear the burden of searching for clean and nearby water.
In this way of life, women bear the burden of fetching water as the biggest problem facing residents of remote areas because it's the mainstay of human and animal life. Sunaina is one of the Miseria villages that has frequently suffered from water scarcity, and the sound of the nugara, a drum, is loud in it. On the good land here, the African Bank has laid seeds of growth by financing drinking water projects, and its achievements have reached remote villages that are supplied with the means of life. In a patriotic spirit, its partners set goals to achieve societal development and productivity. المشروع جاء بمنحة من البنك الأفريقي للتنمية منذ العام أو نهاية العام 2015 وبجملة ميزانية وقدرها 22 مليون يورو وبدأت في العام 2016 مع بواكير العام 2016 عندنا المشروع الأهم اللي هو تم تنفيذه باقتدار بواسطة شركة وز للاستثمار والخدمات هو مشروع حفر وتركيب 11 محطة مياه جوفية مختلف في كل محليات ولاية غرب كردفان. المشروع تم تنفيذه بجملة عقد 1,700,000 دولار تم تنفيذه بجدارة وتم تسليمه للمستفيدين وتم تكوين كل اللجان لإدارته. بنك التنمية ريحنا جاب لنا المويه والحمد لله الولد الصغير عمره 7 ولا 8 سنوات بشد كارته بجي بملا وبجيك اقل من 5 دقائق وبمشي وبجيك راجع ربنا قال ولئن شكرتم لازيدنكم نشكر الله سبحانه وتعالى في السراء وفي الضراء ودي والله نعمه وليه بكره ولا بعد بكره ربنا يوسع على ناس بنك التنميه. The arrival of water, the basic component of life to the citizens, necessitated the establishment of an important link and the lifeline flowed towards the irrigation of thirsty hearts. Pure water stations spread to Sunaina, Kirekir, Sintaya, El Dibab, Kilo 50 and other villages amounting to 11 stations. والصرف الصحي يعني عملنا مشروع بتاع تنمية المدرات والإصلاح المؤسسي لقطاع المياه في السودان ومستهدفين ولاية غرب كردفان وتم الاتفاق والتعاون والتمويل من بنك التنمية الأفريقي لهذا المشروع وتم استجلاب استشاري للمشروع شركة نيوتك وبعض التصميمات الخاصة بالمشروع هذا المشروع يستهدف المناطق بتاعت مثلث العطش وهي مناطق تمتاز بغزارة الإنتاج في الثروة الحيوانية ومثلث أو منطقة الحزام الصمغ العربي وبالتالي لابد من توفير خدمات مياه صالحة لهذا الإنسان هذه المنطقة وكذلك العمل في عملية السلام الاجتماعي حيث أن هذه المناطق مناطق متضاخمة مع جنوب السودان. In a high speed, the vehicle began its trip among diverse heavy trees, accompanying us along the way to Al Shifa School, where Al Radia is a teacher now and a former student at the same school is teaching her students about the importance of water and telling her story gratefully for the transformation that has occurred thanks to the water stations and the renaissance of education in her village. نحمد الله ونشكره بأن البنك الأفريقي للتنمية منحنا هذا الدونكي
الذي جعل الاستقرار والنماء للمنطقة، حيث أن القرى وأهل البوادي كلهم جاءوا استقروا حول المنطقة، فبهذا تم الاستقرار للتلاميذ بالمدارس وازدياد أعدادهم، حيث أن كانت التلاميذ بالمدرسة أعدادهم بين 300 إلى 350، أصبح الآن عددهم من 500 إلى 550. كل هذا يرجع الفضل لوجود الماء النقي الصالح الذي جعل استقرار الناس حول المنطقة وزيادة عدد السكان، والحمد لله بعد وجود هذا الماء رجعنا فتحنا فصول للائي فاتن سن التعليم، أي فصول محو الأمية للائي لم يجدوا حظهم من التعليم. There are large gatherings and pleasant sounds in the midst of some chants. The attendees are characterized by mysterious swaying for the tones of traditional songs, all harmoniously in rituals that reveal the beauty of the rhythm and melody. There is diversity of tribes and races here. Everyone starts dancing, celebrating in their own way. It is a celebration of the flow of water in the Umkirikir water station. في هذه المحطة تم فصل الإنسان من الحيوان، ودي قللت اللي هو الأمراض اللي هو المشتركة بين الإنسان والحيوان، قللت كثير جدا، حتى في المسائل بتاعت التنمية ذاته، حتى المواطن في هذه السنة اللي هو برضه استفاد كثير جدا من الوقت بتاعه، لأنه كان بيمشي 11-12 كيلو عشان يجلب له اللي هو برميل بتاع موية، ولكن الموية جاته في محله، والحمد لله دي قللت يعني نسبة الأمراض الكثيرة اللي كانت مشتركة بين الإنسان والحيوان، قلت كثير والإنسان استفاد، لأن المحطة دي محطة نموذجية بتنتج حوالي أكثر من 10,000 جالون في الساعة. In Umsunaina, in the middle of the shop, whose shelves are carefully arranged, Hamedan stands selling to his customers. And works in his mill overlooking water stations, telling a story. محطة المياه نحن والله فخورين بها جدا، لأنه عنصر أساسي للحياة ومدانا بالكثير، وخلى الناس وكانت بتورد إنه مسافات بعيدة، مسافة تجيب لها ساعة ساعتين، الآن الموية لقت ما هو كلها 5 دقائق من البيت، والناس والله يعني بتلتف حولها، وده شيء ريحنا جدا جدا. وقلنا من هذا الجزء إنه كونت التجارة وفتحت الدكان دي هنا عشان أوفر احتياجات المواطن، عشان ميل جاء لما يردوا مسافات بعيدة، والآن هي لقت لنا شكلي أن التجمع، والله المحطة دي يعني أسعدتنا كثيرا جدا، وكنا يعني بنشرب موية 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 عكرة هي من الحفاير أو من شوارع العربات وكذا، الآن وفرت لنا موية نقية جدا جدا، ونحن سعيدين جدا وجاهزين إنه ننمي من بعدها إنه الدكان والطاحونة، بعدها نجيب لهم عصارة، بعدها نجيب لهم نادي، والشباب يكون عنده خلوة، وإن شاء الله تكون هذه المنطقة منارة، لأنه الماء عنصر أساسي في التنمية. In the east and west, there are works that are taking place and an elaborate effort is exerted. The flowing good is penetrating everything. Flocks of people rush here and there, and the reality has changed thanks to the efforts of the African Development Bank in villages and for cons. And the reality has changed thanks to the efforts of the African Development Bank in villages and for cons, nomad camps, by constructing sustainable water sources with unlimited potential. نحن في مجموعة نيوتك الاستشارية تم اختيارنا لهذا المشروع اللي هو حفر 11 بير وإنشاء محطات لمياه الشرب
ومياه الحيوان. وتم اختيارنا نحن كاستشاريين مصممين ومشرفين على التنفيذ. تم اختيار المقاول طبعا شركة ويلز. وبدينا نحن في 2018 بدينا المشروع. وفي الفترة الأولى واجهتنا مشكلة الوصول للمواقع وخصوصا في وقت الأمطار، لكن بتعاون الثلاث شركاء اللي هم الاستشاري والمقاول والمالك قدرنا يعني نتخطى كثير جدا من الصعاب. 11 محطة في غرب كردفان، هذه المنطقة تعاني من يعني شح في الأمطار، تعاني من شح في وجود الآبار الصالحة للشرب. من أهم أهداف المشروع أنه هو تقليل المسافة التي يقطعها المرأة أو الرجل لاستجلاب المياه. فلما وجدوا أن المحطة توفرت حول القرية فكان بالنسبة لهم تمثل يعني نقلة نوعية كبيرة جدا. جادنا زي حلة برلولة اسمها طعم برلولة، هنا جادنا قرية تليب، ناس كلها يعني ما شاء الله كثافة سكانية كثيرة، والناس جونا ورحبنا بهم وشربوا معانا الموية وصيفوا معانا، والآن السناد الآن قاعدين معانا وعدة من الناس يعني. Under the shade of the tree, here lies the sheikh of the village, Abdulaziz, taking shelter against the hotness of the day with fellow neighborhood and farming companions, telling many stories, rejoicing in the project, as their condition has changed today. As the station gathered tribes and produced development boom in the village. نحن نشكر بنك التنمية الأفريقي على الشيء اللي قدمه لإنسان منطقة مكريكير اللي هو بيمثل في الموية. الموية طبعا أصعب الحياة. الموية مساهمة كبيرة في استقرار الناس وأمر رحلة عكسية من المدينة للريف. اثنين حتى القرى المجاورة الآن وصلت كلها للمنطقة اللي هي الآن أكثر من 100 بيت جو حول الدونكي، ناس البادية استقروا في القرية، الآن عندنا تنوع قبل أكثر من 15 أو 16 قبيلة من صحراء تماما ومنسجمة في المنطقة، والشيء ده كله يجي عن نعمة الموية وبنك التنمية الأفريقي. Wales Company by implementing these projects proved its steps are moving towards a future seeking hope for these communities with advanced capabilities and many opportunities.
We hope today towards tomorrow that the services boom and projects are launched in this expanding nation, fulfilling our dream. The step will continue with the grace of God, the prayer of people, and the support of good people and their great aspirations.